ربما يود الذين كفروا لو كانوا مسلمين۔ ہنچیں وہدے کیت واہگا کننت کافر کہ دریگتے آ مسلمان بتیننت۔ اے واہگا کافر یا موت وہدا کننت یا قیامتا ہما وہدا کہ عذابا گندنت یا ہما وہدا کہ اللہ وتی موحدیں گناہگاریں بندیاں چہ دوزہا در کنت۔ اے بابتا حدیثے کیت کہ واجہ صلی اللہ علیہ وسلم درائینت، وہدے کہ گنہگاریں موحد دوزہا عذاب دیگ باں، گڑا کافر آہاں شگان جناں کہ شما ہشکا مئے ہمراہ نہ بتے، عذاب و شمارا ہما ناما رسگائیں۔ رندا اللہ وتی موحدیں گنہگاریں بندیاں چہ دوزہا در کاں، گڑا کافر ہمے واہگا کننت کہ دریگتے آ مسلمان بتیننت۔ السنن الکبری لامام النسائی، کتاب التفسیر، تفسیر سورۃ الحجر۔ اے حدیث رجال دراہ ثقہ آں، ہنچو کہ مؤلفا تحقیق کتگ و امام عراقی تخریج الاحیاء تہا اے حدیث صحیح گوشتا۔ الوسیط فی التفسیر لعلی بن احمد النیساپوری مع تحقیق الشیخ عادل۔